الله وبركاته. Hadirin jamaah rahimakumullah, monggo sadah kula lan panjenengan maos sirah an-nabawiyah, sejarah baginda termulia baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Monggo kita sareng-sareng nata manah, kita awali niat gayuh ridhonipun Allah subhanahu wa ta'ala, murih syafaatipun baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Monggo kita noto ati, noto manah, sedaya dipun niati takarrub akan sarono nyedak dumateng ngersa dalam Allah subhanahu wa ta'ala, ugi baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Monggo kita sareng-sareng maos salawat Nuril Anwar. A'udhu billahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma salli ala nuril anwar wa sirril asrar wa sarang. Allahumma salli ala nuril anwar wa sirril asrar wa أسرار
خاطر يا قيد الأغيار ومفتاح باب اليسار سيدنا المفدار وآله الأضرار وأصحابه الأخيار عدد نعم الله sarang-sarang Allahumma aftah lana hikmataka wansur alayna rahmataka min khazain rahmatika ya arhamar rahimin Allahumma aftah lana hikmataka wansur alayna rahmataka من خزائن رحمتك يا أرحم الراحمين اللهم افتح لنا حكمتك وانصر علينا رحمتك من خزائن رحمتك يا أرحم الراحمين اللهم افتح لنا بفتوح العارفين أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا علما نافعا ووافقني عملا صالحا يا رسول الله سلام فتي جيرة العالمين يا أوهيل الجود والكرم يا أوهيل الجود والكرم son larasiran kelawan muji maring pangeran kang baring rahmat lan geni madad rino pitungan rina wangine tanpa pitungan duh bala kanca pria wanita aja mengaji syariat bloko kur pinter dongeng nulis
Islan maca tembe burine bakal sengsara tembe burine bakal sengsara. Senang afir ke marang liane kafire dewe katika teke eni se kontara di akale فتياجي رضا
Rasul dadi pedoman minan kotalan manjinge iman minan kotalan manjinge iman kelawan Allah pas-pasan kabetina kentir saking pangeran kabetina kentir saking pangeran ya Rasulullah sunai Rasul kang mulia Nabi Muhammad panutan kita Nabi Muhammad
rahmat panutan kita ayo lakoni sekabehane Allah kang bakal ngangkat derajat senajar asor tata zahire ananging mulya makan derajate ananging mulya makan derajate namun palastro sane orang kesasar roh lan sukmane den kadang Allah swarga manggone utuh mayite jemaah rahimakumullah, monggo kita sareng-sareng maos sirah an-nabawiyah, sejarah baginda termulia baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Mugi-mugi anggen kula lan panjenengan mau sholawat dadosaken sababiyah nggih sholatan yattasilu biha ruhul musalli alaihi bi, menjadi penghubung ruh kula lan panjenengan dumateng Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Sepindah malih monggo kita nata ati nata manah ngalap ridhonipun Allah subhanahu wa taala, syafaatipun Rasulullah sallallahu alaihi wasallam. Mugi-mugi kelawan barokahipun majlis menika gesang kula lan panjenengan pinaringan gesang ingkang istiqomah ing dalam kesaenan, tambahipun barokah manfaat Allahumma amin. Lan mugi-mugi kelawan barokahipun mujahadah wal istighosah, barokahipun maca shalawat Allah subhanahu wa taala ngobrolakan apa ingkang dados hajat kula lan panjenengan sedaya keluarga kita, anak-anak turun kita, tansah pinaringan rahmat pitulungan yang terbaik dan selalu bernasib baik di dalam segala hal ing dalam kesaenan. Dan semoga bangsa ini selalu diberikan pertolongan dan perlindungan daripada Allah subhanahu wa ta'ala, dan semoga dengan barokahnya majlis pada malam hari ini Allah mengangkat bala, Allah mengangkat penyakit-penyakit kita, Allah menyembuhkan penyakit-penyakit kita zahiran wa batinan, dan Allah akan mengangkat bala yaitu corona. Allahumma amin. Al-Fatihah.
Bismillahirrahmanirrahim. Allah yaj'aluna wa dhurriyyatana wa muridana wa jama'atana wa jirana ajma'ina al-mutakina sabidina ala al-qadamil qawim wa fi subati hadha rasulil karim wa idkhilna fi huzbi ahlillahi al-muflikin wa amin bishifa al-kuflana khasan ikhwana al-mu'minina amma wa yaj'aluna min al-radiyina al-mardiyina al-ladiyina al-mahdiyina wa man hadhar hadha al-jama'a yaktibu Allah min al-mutakina salihin إن الله يحيي القلوب بما أحيا به قلوب العارفين واكتبنا في ديوان عباد المتقين وثبت قلوبنا وألسنتنا على ذكر ومحبته إلى حضرة روح سيدنا الحسن والحسن الحبيب علي زين العابدين سيدنا المهاجر إلى الله أحمد بن عيسى وإلى حضرة روح سيدنا الفقيه المقدم محمد بن علي بعالم سيدنا أبي علي أينما كانوا وإلى حضرة الروح الرباني والغوث مدين سلطان أولياء سيد الشيخ عبد القادر الجيلاني ومولانا سجنة البعض سيد جعفر صادق وجميع رجال الله الغائب نوبتي إلى رئيسهم إلى حضرة روح سيد عبد الرحمن الدبائي وسيد جعفر البجنج الشيخ محمد بوسيري سيمد الحريري شيخ عبد الله بسودان وإلى حضرة روحي شيخ محمد عزب وإلى حضرة روحي الحبيب علي بن محمد بن حسين الحبسي وإلى حضرة من أجازني إلى المنتهى وإلى حضرة خدام هذه الآية العظام الأسماء الكرام وإلى حضرة جمع هذا المجلس وعن بيتهم وصولهم وفروعهم وأهل سلسلتهم وجميع الناس هذه القرية وإلى حضرة النبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين من صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. جماعة رحمكم الله. Selama mujahadah, selama pembacaan sirah an-nabawiyah, pembacaan salawat maulid, monggo kita jagi kehusuan gulolan panjenengan. Kita harumkan majlis baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Kita suarakan dengan suara yang lantang. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad, asra fi badrin fil kawni asrak. Ya Rabbi salli ala Muhammad, ya Rabbi salli alaihi wa sallim. يا ربي صل على محمد كرام داعي يدعو إلى الحق. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أهل الورى منطقا وأسدا. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد أفضل من بالتقى تحقق. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تحلى. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وصله وسهل ما قد أواك. يا ربي صل على محمد، يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وافضع من الخير كل مغلاك. يا ربي صل على محمد، يا ربي
ربي صل عليه وسلم يا ربي صل على محمد فاصلح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد فافضح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله وأمر بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومد الحبيب يعشق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توسك يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما صلى الله وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه وإن تولى فقل حسبي الله حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صلى الله عليه يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله السلام عليك زين الأنبياء السلام عليك
أصدقى الأزكياء السلام عليك يا إنا الأنبياء السلام عليك السلام عليك السلام عليك زينا الأنبياء السلام السلام عليك أسبى الأسبياء السلام عليك الرب السماء السلام عليك دائم بلا انقطاع السلام على المشفع السلام عليك السلام عليك السلام عليك زينا الأنبياء السلام عليك أتقى الأذكياء السلام عليك زينا السلام عليك السلام عليك السلام عليك أحمد يا حبيبي السلام عليك طه يا طبيبي السلام على المشفع السلام على المضلل بالغمامة السلام على المشفع في القيامة السلام عليك السلام عليك السلام عليك زينا السلام عليك أتقى الأتقياء السلام عليك زينا الأنبياء السلام عليك السلام عليك النبي صلى الله عليه صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه وينال البركة كل من صلى عليه النبي صلوا صلوات الله عليه النبي صلوا عليه صلوات الله عليه وينال البركة كل من صلى عليه وينال البركة كل من صلى عليه النبي يا حاضرين يعلموا علم اليقين أن رب العالمين
ولا تعذلوني بعدني
الوادي برهانه
حكمة وطوى عليها علمة وبسط لهم من فائد المنة ما جرت به في أقدار القسمة صلى الله عليه فأرسل إليهم أشرف خلقه وأجل عبده رحمة تعلقت إرادة الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والهيوب فما أجل ذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي فرز من حضرة الإحسان سورة كاملة ظهرت في هيكل محمود فتعترت بوجودها أكناف الوجود وترزت برد العوالم بطراز التكريم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه تجلى الحق في عالم قدسه الواسع تجلي انقضى بانتشار فتنه في القريب والساسع فله الحمد الذي لا تنحسن افراده بتعداد ولا يمل تكراره بكسرات الله عليه حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتصرف بوجوده الثقلان وتنتشر أسراره في الأكوان الله عليه فما من سر انتصر به قلب منيب إلا من سوابغ فضل الله على هذا الحبيب يا لقلب سروره قد توالى بحبيب عم الأنام نوالى جل من شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا وترقى في الحسن على مقام وتنا في مجده وتعالى لاحظت العيون فيما استلت بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد رأت رفعة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف اللسان ويحار في تعقل معانيه الجنان اغتسر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلق نور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم ومن فاجأت هذه البشارة
شعر وترقام بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرب بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في الصدور من الإيمان قائده وتلوح على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهده. وأشهد أن سيدنا محمدا عبد الصادق في قوله وفعله وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله عبد أرسله الله للعالمين بشيرا ونظيرا وبلغ الرسالة وأدى الأمانة وأدى الله من الأمة بشرا كثيرا. من كان في ظلمة الجعل المستبشرين سراجا وقمرا منيرا فما أعظمها من مدنة تكرم الله بها على البشر وما أوسع من نعمة انتشر سرها في البحر والبر. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في حلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأكمل عليه غاية الإكمال. صلاة يتصل بها روح المصلي عليه صلاة يتصل بها روح المصلي عليه به صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بناية الله في خزبه وعلى آله وصحبه الذين ارتقوا شهوة المجد بقربه وتفيأوا ظلال الشرف الأصلي بوده وحبه ما عطر الأكوان بنسل ذكراهم نسيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك لي وعلى صلاة فقبولها حتما بغير تردد
القبول وردها إن صلاة على النبي سيركم في خاطر والقلب طور Oh.
Allah, Allah, Allah.
بشريعتي بشريعتي جنة سامي على الحسد كل الأراضي كل الأراضي في خدمتي أسكن نساني على الحسد كل العربي كل العربي في خدمتي الصبح بدا من طلعتي والليل نجا من وفرتي اللهم صل وسلم وصرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. والجهرة المسكونة والكون كله يسبح ويمسي في سرور وابتهاج بقرب ظهور إشراك هذا السراج والعيون متشوقة إلى بروز متشوقة إلى التقاط جواهر كنوز وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت في ذلك العام إلا أتت في حملها بهلام من بركات وسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماء متضمخة بعطر الفرح بملاقاة أشرف البريات وبروزي من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور فاظهر الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم اللهم صل وسلم
أسرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل أسرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه طحين قربا وضياد الحبيب أعلنت السماوات والأرض من فيهن بالترحيب وأمضى رجود الإله على أهل الوجود تسد وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. الله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. الله أكبر. سبحان الله والحمد لله الله أكبر. والقدرة كشفت كناع هذا المسطور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور وأوفض الحق حكمه على من تم الله عليه النعمة من خاص الأمة يحضر عند وطئ أمة تانيسا لجنابها المسعود صلى الله عليه ومشاركة لها في هذا السمات الممدود فحضرت بتوفيق الله السيدة مريم والسيدة آسيا ومعهما من الخور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية فهذا الوقت الذي رتب الله له وجودها I'm going to go to the hospital.
Thank you.
Thank you.
Thank you.
Muga-muga kelan barokahipun majlis kula lan panjenengan selamat saking wabah corona. Allahumma pramila sampun dipun anjuraken kalian Rasulullah sallallahu alaihi wasallam. Awak dhewe niki kenapa? Ora oleh susah. Nggih. Supaya napa? Supaya imune mening meningkat. Kon do seneng. Nggih. Lah insyaallah awak dhewe niki kon do seneng. Seneng ing dalem kesae, kesaene. Kanjeng Nabi niki ngancuraken agama nggih ngancuraken ora oleh susah. Ngatah-ngatahaken wudu, ngatah-ngatahaken nindakaken amal soleh, ngatah-ngatahaken bersedekah, ngatah-ngatahaken pikir wa tahlil wa sholah ala Nabi. Nyuwun pitulungan wonten ngriku. Panjenengan jadi istiqomah maos khotib mansub li Sayyid Ahmad bin Muhammad Al-Muhdur. Khotib mansub li Sayyid Ahmad bin Muhammad Al-Muhdur. Mugi-mugi agen kita maos khotib menika maos ismul a'zam madah muji dhumateng Allah bi Rasulullah sallallahu alaihi wasallam lewat kita maos khotib. Mugi-mugi kula lan panjenengan dipun kadosaken kalian Allah yang ingkang sae lahir batinipun mulya donya akhiratipun wilujeng donya akhiratipun slamet donya akhiratipun berkah donya akhiratipun Allahumma amin sukses donya akhiratipun Allahumma monggo kita mau seratip mansyur di Sayyid Ahmad bin Muhammad Al-Muhdar sampai kaulah dari akan bismillahirrahmanirrahim tawakkalu alallah ya jazakallahu Allahumma
القرآن. Alhamdulillah, Rabbil
صلى الله على محمد صلى الله على محمد صلى الله على محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على النبي الأمي محمد وآله وصحبه وسلم اللهم صل على النبي الأمي محمد وآله وسلم اللهم صل على النبي الأمي وآله وسلم يا الله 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 عز وجل يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم يا الله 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 يا جواد يا كريم يا الله يا جواد يا كريم يا الله يا جواد يا كريم يا جواد يا كريم يا الله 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 يا ستار يا حليم يا الله يا ستار يا حليم يا ستار يا الله يا ستار يا حليم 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 يا يا ستار يا حليم يا الله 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 يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا مهيمن يا سلام قيوم لا ينام يا مهيمن يا سلام يا قيوم لا ينام يا سلام سلمنا والمسلمين إما بخير الأنام وبأم المؤمنين يا سلام سلمنا والمسلمين إما بخير الأنام وبأم المؤمنين يا سلام سلمنا والمسلمين إما بخير الأنام وبأم المؤمنين يا سلام سلمنا والمسلمين إما بخير الأنام وبأم
المؤمنين يا سلام سلمنا والمسلمين منا بخير الآمان يا بإذن المؤمنين يا سلام سلمنا والمسلمين منا بخير الآمان يا بإذن المؤمنين يا سلام سلمنا والمسلمين منا بخير الآمان يا بإذن المؤمنين يا لطيف يا شفيع يا حفيظ يا قاضي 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 أنت الله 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 يا الله يا رحمن يا رحيم يا فتاح يا رزاق يا وهاب يا حي يا قيوم برحمتك استغيث ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارزقنا حسن الخاتمة ونعوذ بك من سوء الخاتمة اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار ونجنا من النار يا الله يا رحمن يا رحيم يا فتاح يا رزاق يا وهاب يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك أستغيث أهدنا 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 يا الله
وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بسر الجلالات والحمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين